سلام سلام بيتسب كمي حديركم كمي لهم دهنا ديهم وعليكم كمي حديركم كمي أمشيكم لمو انكم تلمود أزم حاورو ميديا أزرارو تزخون قدات بحدو غينا كنرينا سنجل كاسر حدار كاسر كمو قون زي ما مزانة تغارو أغطيعة السودان ትንሽ ተወዛ ብዙ የኢትዮጵያ ህዝቦች እዛ ሄዶ ነበር። ሱዳን ትንሽ ተወዛ ብዙ የኢትዮጵያ ህዝቦች እዛ ሄዶ ነበር። ከምጉን ጓላላላን ኤርትራውያን መልስ ያወጡምላ سيقة دك إيش كرات قدر أنا سخنت زي فوتوكمي حق زي زار حفتي زعمصكم لي حاول جنسايد فتقمكم لي إني اللي تأميت الميديا ከምጉን ናሁን ከዘናጉዕን ከድስን ዝኸሉ ቪዲዮታት ተዘጋጅዮም እንዩ كنت زعبي حمامي لاني لحسب أنا بخمي أدفئ يوم مسلكم ناتشرالي زلوا نقر علملم لخون خسابي تريكم ندع علملم كوي عن حفتهم كحمم مش مرة أنزو نسخاتكم تفوتوهم سبات بقى فتي وسبز يكونوا له سبب سبز بارا يكونوا له قالكم أبي እሺ እዚሁን ካሎቶምን ክንድሪና ሰናይ ምክተታል እሺ سلام سلام كورات تخاتلتنا انقع بدحان مصاونا زفور زغونه channel استقلم فيديو بجمرنا نزا channelنا حدشت زخونكم سبات سبسكرايب شير لايك بمغور دغافكم يفلينا ايتزحلا حبا نداد شر بالله خط حميكي معلمي تمودي سخداني ولا تحسيهم كاينهم سخداني ولا من تحسيهم كاين خدان كات حاتيو خاين بنا تلقي لكم مازن بنا كتحميكي لكم كتحميكي لكم كتحميكي هكذا لا إله كتحميكي واحد زنقرين تحميكي زنقروينا هافتيمو يحمك يلو بنايس هافتيمو تحميكي كويس هافتيمو معلم فوتو بايزوي احد عديتات ناسي ناي بونا فقر اللون مالتسي ناي حميت فقر اللوني مالت اي خوني بهم زعينت ارردا كيلوكم دكنو اندي تاي مالتي زي يا خوني بيت حصير ساسي مازين وح عرات اتابع على حزبي عرات ስለዚህ ሓፀርተሲ ቁመትኩም እዩ ሓፂር እምበር ስራሕኩም ነዊሕ እዩ ነተወጋዕ ደቅኖ ስራሕኩም ነዊሕ እዩ ሓዙ ሓፀርት ንዓኹም እዩ እዚ ኣዝግነኒ ፓርታ 11 تلك بعل تانكي أبي وتكب أنت إذا تلاقي أزجنني بمنتهي بفافا تلك بعل فافا أنا تسأل أدا أقفا أزجنني بلي بمنتهي بسوا تلك بعل سوا مساد من كيف توا أزجنني بمنتهي بتغلي تلك بعل تغلي أرجع حز ساعات أخات دلي أزجنني بلي بمنتهي بمنك تلك بعل إمنك أنا زدلي سلام ناقص عنك سلام أزجنني بمنتهي بخري تلك بعل كبير نا كلاتنا دليتي مو يسمر لنا فتاري امين نا كل سو دليتي بونت استي ذات غراينا ذا عدنا سلامي غيرلنا بونت ازمن سيله خاوز كل ጭንቀት ወጪ ተገላጊሉ ናይ ስራሕ መንፈስ ዝህልወሉ ግዜ ይፍጠረልና ደቅኖ አይሆነ ዲዩ እስቲ ደቅኖ አማ አይነት ግዜ ምጸልና አሚን ወለ ኮሜንት እና نقصل سنفته مهراي كل ندو قال إذا سنني وقت قرط يا دخي سنف كلاي معلت كلاسي أتخا خير إيكا تخيني زي أدم تايجيره دام هركو خاص حنت نجار زي تحس حساس هاي سنف زغول صلي خن نمبر ترى اللي خن حسيتني إيش حتىك هما بإنجليش تين دولنا نسوا هما بإنجليزية بعلم يوم مسوا كاو أصلا مهرين حسيتني أنا كيسا رخي وانا عخذ حتىك إيشي صعدة بإنجليش تيبهن ندعي تخبر بزعات صعدة تمهري أنت حمو صعدة بإنجليش وايتي زبهل أنت يبهل وايت بس أنت يبهل بإنجليش صعدة وايت صعدة إيه وايت رأت صعدة إندي والكان
مصابة خطلين دي تعن سيودي أنت خم عينة سنة تمهر أي متني عواس ميلكي يزبهال أنت يبهال ميلك جوابز إذا أحد أنا ملساي نجركان نتعاوى ميلك انتلنا يو نرجو خنتين له مينيليك مينيليك ليش تخدنا أقرأت ملس ملس سباي زوي فتاني زي نايفتنا تقدرس لخد سوي برخة خمس محس عدوتات كلتا علم إيشي هافت شو ودي مودات الان خميس انحخا عجينا اوروبا تمليس خاليو واتي بزي زنباجاجي خلفا دي عبزي انا اوقع فوز انيخا مانخا اتتبابا اذا كنا تاتكاو الحلس كاو غزا خستي كوتا ناي عمت اخلي بتنس سرد خلي سد جرسي ناي عمت اخلي شفيني ازودي تبارك وخقادر له كل ما نسي قعد تقلو مو نحنا عرب تسرد كلاشن كنا عطقفينا خما عاد خاتوم سمعن دو كل قادل كل تعطق كتب سمعتي اما نخي قومي ليا اتوزا خوينو دولار سدل خلو ودخ قادل دي سودا صبوق كسي صبوق تمرت تمهيروسي يا وندي ود من ما يمخ قادل قادل للكيخي نومس باي اخلن دقنا كطيز كحزلا ولا دبح زلال ولا دي يخون خيخي وا ازص ابدل ود خزي قادل انت كترنا خلي خصم نسي تمثل انت ام سدخا وتفوتف موال انا حد وديتي نس اتز تعرفن نسي نسو القاريه كي يخنس يقادل تولي لخي وا سمع عنده مسوات زي ولا عوتني يدي خوينو تايزبلو وزر ربيو مسوات زي ولا عوتني وديو دي زلت دقنو مسوات زي ولا عوت يلن هو تخكل نفلطينا سلازي مجمريا تودخو دغزني يمصانا بو نجمر تمسواتي تزحش حساس يدقنو مجمريا تبدغ وطي زني ودخ يملسمو غنبار يسلف كاو قطيلنا ناسعينا احنا تزحش حساس بايزوي حد نيسو غففتي سدرو او صبوق يمت سدرو احو يمت كاوس تفتاو يمثل እንዳወጽ ሰው የሸግር በእውነት በጣም ዘናደቀ ነገር እሱ አብ ዝኹን ነገር ይሸጋጉጥዎ ድሓር ተፈተውት ይመስሉሶም ገዛገዛና ዘሩ ንዓወድ ኻውጽ ታይዝ ባል ዘራዚ ታይዝ አምንታ ይዝ ምደብ ሰብሱ እሱሲ አሁን ናይ ትግራይ እጃምስ አምንታ ይኩ ምደብ ደቁና እጃሞ ፊዲክ ባል ወይን ትግራይ አወርኩቲ ዲክ ባል በስራሕ አምንታ አይነት ደረጃ ዝምደብ ሰብሱ ማለት ዝገፈፍ ሰብ አካል እስቲ አረደን ደቁና እና እዚ ካራናውና ዝቅጽል መደብ ኮስደኩም علملم نخون خسبيت ريخم ند علملم كوي انا حفتهم حنت شوفون شيء تعور حيس لما انت حنت شوفون شيء ما تدغيره داس غا خيده فرق كيلو سغاي ليس صنح لرئيت بول خص اي كيلو غورو او تلخ صغور او تلخ غودن چرا من غريلس كلن غزي اين مصي اركف بيلين مالتي اركف انا دي عقواتي حلفلي انس كلوات 5 عمتي كاو طفاتي مهر 6 عمتي اي مهر حميلي ده كل وقت إذا علمنا نخون خسيتي ده ندس جا خوينا قري ندس جا خوينا قري سجاب الروح وقطري لا الخو أيوة بعزي أنا بتشاي بز مثلا نير كرشك حز كله خاص أطفأ يزول من فسسي أو بتشاي مثلا نير دكنا سلازي أقول لها ده خونا إني أقول لها أنا إني تشكر دكنا كنت زعبي حمامي لاني الحسب أنا نجي أنا بخميات في يوم مسلكم ناتشورالي زلو ነገር ስለዝሆነ ሁላትና ተሰሚዕናስ አይፈልጥኒን ተሰሚዕን ገለክቱ ላይ ተኸኒ ኻአሎ ሁሉ ግዜ እንጅም አና መንፈሳዊ አቦና ከመረና ኸሉ እንታይ ብለና ነው ልክዕ ከምዚ ምሽ አካላቱ ዘሓመ መሰብ ምሻል ዳያግኖስ ሁሉ ዝሆነ ምልክት ህሎም ወይ ኩሊቱ ወይ ገለ ዝሆነ ነገር ሓመምሽ ሰብ መንፈስኩም ሓሚሙ እንድሕር አሎ ኸጥዕና እንድሕር ደይብሉ ተዛዓበየ ቀንድን መግለጽዩ ቅን ይብለና ነይሩ حجن أمنت كاي مسيلك I think كاوردر زمتي مثلا مس نفس خاص لتوادر نتحدث بسد داون بمقبر ويا نتحدث بمن أس نفس خا تعبي مثلا كأون بحال نجار كني لا يتعبني خا أتسب طبق كم مخان أي قارصني وي سكسس تغير خا أتسب سكسس المخانوس خاص لزقنا أي قارصني ستزعوي نتعنا حوالا نعخا نخ تعمك مالتي بوزيتيف نجار محساب تخكل بوزيتيف نجار محساب لنفسنا طبق نزوريانا زل سب طبق نقول لي طبقنا بوزيتيف نقندكنا بتعم دز بالحسابي اطلا خوي أشدكنا زي كورانا ونازغت المدى كوسدكم السجون قال لا بزعبا إرتراويان زحلفته ملقتني استي زمدة خجاوزكم
صحيح دك إيرش كرات قدر أنا سخنت زي فوتوكمي حق زي زارب حفتي زعمصكم لي حاول جنسايد زفصمكم لي إني اللي تأميت الميديا الفرد خيا كوس خا ود شو أتبدل يهوتها مع عراريخا بحر حيسخا هاجر حيسخا بديخ عدخا أما عراريخا أبديخ نبي خفت عدخا أبدي خفت عدخا نبي خا نعم أخ عد السلام سيم كاسي نعدي أخبز بيس خلي ود خلبي مالتي أبدي خلي كله ود جا نسيب لك كله ود شو أتبدل يخلي كله حزب أنا بيت كم تسمع ما يمثل قال على لا بزعبة إيرتراويان زولتهم زي مثل لكنا استي أوز قد يزون حسابكم كتبوا ترولي حسابكم أو كومنت كتبوا تخليكم لكنا زي كرانا والنزغط المدبي كوسلكم تقولين الخير نعيجوز مسسون نعيجوز مسسون ها حتى عدر ليلة عنده وش حتى عدر حتى يقلدوا حبوا يدولوا حبوا زي السكسان نحب أقول ليه مشيت بحتين دحر حاضرة كده حد ما يقولني ويلا قرش الوقت صار ليش خارج خوينا ليه مشيت بحتين دحر حاضرة أنا تسوي كاتهم نخو بوش تمسنجر تخن بتيك توك يخن بلايف مالتي حدا أكون مرعينني همزة تقول ما ديت مرعف كامل تأني ولي أنا تسوي نخو حبول أملت خو برانا زيت حقوس لا تخون تقفي إنه تفعلنا عورش لا تخون شان دحومنا يوم كذبتنا إننا جايسينا قال جورو تحاورنا وجه تقولنا خما بحط خي حدر ويا نوري يا ولا ما نوري نا جايس وتحاورنا بلينا برهاني برغرق هم تجبر قلنا نشق قلنا نقول خما بحط خم حداري لا أنا تسوي إنكم كي تم تأكدهم كرنا لكم شفارتكم كده إحنا شفارتي خنا يندلي كنا يتولي شنو يعني تعمامه سامعهم لكم همزي لا تقنينا بحتى كي حدرت لكم الله حبولو سعود عرب زلهم أحواتنا حبولو همزي لا تقنينا بينا كتحدر ما أي قباي أي مسلكم يدكنا أنا إيدا شقواي افرض سرحت اللغز لمن تأخلتي إنزي أنت حدقين زين لمن تاي تاي تغمني وندي ولا ترقمني منهم كرف منهم يفلتن انتغمنا دنا تخوينا مين تسير كيف لا وكل خنيس بري واي قرأكو أتناغل فلتالي ويفلتنا دكنا طغمني وندي زين كلتين بيتسب طغمن تايو استي طغمن لفلته أنا ما طغمن كفلتي للينا ملسكم من طغمت لي دكنا نغطل لا ترى هم لنا زيادة كنا بنفس شخطة كايدة روداس الكايا تتكويس خي وين قنجاي خي تاماي شريف خي أفتقى قور لسنة ما تقو فيهم أفتقى قور له باركينج ديو هايو باركينج هاي قوري قتلنا لا خاصة متى مرة سقط قرن متقاصص شغل خقوري خا سن لا يتذكر ما كنا مستمر كان حلف سني أفتقى عيسغا أفخبو شع سن خبو شع كلا صغر أنا رقّع يا حويس بايزي أنتنا تدقاقين ما تدقاقين نقولكم لنا نوع علىكم تواريدكم سي عودات يتواردوا شلت يتولوا ميدان دامتهم تخاخ يتبلنا استخاخلوا كم نقر عندي أطل حدا سوات ترجم حدا سوات تقومي كهيو تخمس وصي لردكا حدا سواي أو جزء طعمي هفته منا بطعم بزح أخلي نيرونا أنا صو لا بلعات أخلي بطعم لا بتنا يشجرونا هاي جبر بكا نفتح الجبر ليلو دمو يمتلو جزء الناس هادو لفتي أنا صور له أبوتها مساتها أوش تحدث من ستة بلن نخلنا مالتي كاوسات مسألة خلول والعلم استسعنا مالت اللي بتنو له أنا صو ست مسألة مستفى هاي جبر حدا معلت مسيركم لك عبيتي بحرقة ديمسي زادو موزي أقل بتشايانا توت إني وايلو يبرر التدم اللي تابوزه مسوات خفيلان تنا ناتسول باررات له مالتي كاوجن دحري وصل معلت لنا زين ناتسو تمليسني مسا እና ተመሊሰን ምስ መጻ መፍትሕ ኮነን ኢሉ ለለ ኻሊ ድሙ የምጽእ ማለት እዩ እና ታለም ጻ ድሙ ግን አምቲ ቅድሚ ና መጀመርታ ድሙ ብዙሓት አናጿ ማዓልት ሙሉ ብሉ ለይት ላባረረት ላጻዓረት ተሐድር እንደበረ ሃሙ ክትኾነለ ይኻለት በቃ ሓንተን ጨዋታ ሒዛ ሃሪሳ ላ በልዕ ተሐድር ማለት እዩ እና ክጠፋ ይኻላይ እና ብጣዕሚ ያሐዝን ብታ ለመጀመርታ ለባረራ ድሙና
هيوتنا نحن لله بزحات سوات بزعم بزح مسوات يخافلنا بتعم بزح نجار يجورنا مسانا لهلا أيردنا يتلخافلنا مسوات هيوتنا مسوات يلردنا أو زريانا لله سوات عينت مسوات يخافلنا على ويلنا لو علنا نمرمر كل كاتم دلي عرفتهم فتوتهم كل أنت أي مسوات الخافل لله ويلنا نمرمر نخورم سانا تأكل ما بنت أو قلنا زلوا سبات واقوم كنفلتهم يزقبادكنا واقوم معرق ندي كم زخافلنا زلوا كنزنقع يقبنان كرسعنا يقبنان دقنا بتعم دسل ملختي أو زريخم زلوا سبات واجاز خفل لكم سبات مشين بيهون كي تقعدوهم كي ترسعوهم دسل ملختي دقنا ناصل كحممش مرة خونزو سخاتكم تفوتوهم سبات كابيوتكم كوتو زي تدليهم سبات كابيوتكم كوتو خلو لبخا بتعم يدسبر بتعم يخات قدا ግን አጅኹም ንምንታይ እግዚአብሔር አውጪዎም እስኻትኩም ዘይትርእይዎ አምላኽ ዝሪኦ ነገር አለ እስኻትኩም ዘይትፈልጦ አምላኽ ዝፈልጦ ነገር አለ ካብ ህይወትኩም ከውጽኦም ከሎ አምላኽ ናቱ ስራሕን ናቱ መንገድን አለ እሱ ዘአቀዱ እቅድ እመንዎ ናቱ ዝሓሰበው ህይወትኩም ክገብሩ ዝደሊ እመንዎ አጅኹም ሕጂ ልብኹም ክስበር ይኽእል ሕጂ ክትጎዩ ትኽእሉ ጽባሕ ንጎም ክትሕጎሱ ኢኹም ሓራይ አምላኽ ካብ ህይወትኩም ሰብ ከውጽኦም ከሎ ብምኽንያት ይዘውጽ زي مخنيات يكون سلازي نكسيابير آمينكم أجو حراي لو مجنزب تسأنكم تصبح ترخو لو مسرح تسأنكم تصبح ترخو لو متعنا تسأنكم تصبح تحاوي بزح من قدتات بزح وتطلو نكسيابير من قديت أمامينكم لو ملبهم بسبر تصبح لبهم اكسيابير كتسجنوا أجوهم حراي بتعبير فوتوكم بتعمي زخبركم بونت احنا وصلت مره كل غزي تلكسلنا كلبي كوزا مسكنا كان بونت كلبي زي مسكنا كنا بونت حد غزي حقايا ما كلب ويم كواخا خوص خواخا ازري خازلوسي كواخا خوص زي دلي مسات كوص يخلو لبخا يسبرن يغدن يدكنو ግን ጥንቅር ማሊ ደቅኖና በቃ ፈጽሞ ሰብ ዘይኮነሉ ሰብ ባህል አይኮነሉ አለኩም አብይወት ኮል ሰብና ተጸገማሉ ገለ ሰባት አሉ በጽሙ ሰብ ዝባል ዘይኮነሉ በቃ ሁሉ ጊዜ ሰብ ዝባል ዘይኮነሉ ሰባት አሉ ገለ ሰባት አብ ስራሕ ዝባል ፈጽሙ ዘይኮነሉ ክንድ ጻዓሩ ጽዕሮም ክንድ ዝራሃጹ ሂጾም ገንዘብ ዝባል ዘይኮነሉ ሰባት አሉ አክሊ ነሽነሽ ባይዞይ ሓደ እንደም ግጥም ኮኒ በዚ ጉዳይ ግጥምኒ ወይ ትታደላለህ እንጂ አትታገለውም ዝባል መስላን ነው ማርያም ሓደ ሰባት ባይዞይ ብዙሕ ይለፍዑ ብዙሕ ይጽሩ ብዙሕ ዓይነት ዋጋ ይኸፍሉና ብዙሕ ግዜ ዘይሳኻሎም ሰባት ንየውምና ከብራናውን ናብ ዝቕጽል መደበይ ከወስደኩም እሱ ግን ዜማን ብዛ እንተጋሩ አቆጢዕንያ እንታይ መቆጢዕ ምኽንያት እስቲ ዝመደብ ከጋብዘኩም እናራክሹ ሱዳን ትንሽ ደውዛ ብዙ የኢትዮጵያ ህዝቦች እዛ ሄዶ ነበር በስደት በባድ ምክንያት ነበር ኢትዮጵያ ውስጥና በቃ እነሱ እናቶች ልጆች they are there እና የሆነ ነገር ማድረግ አለብኝ ሶ እሱ 15 ጽፍ ምንም አልመሰለኝም ነበር I was like because ማድረግ አለብኝ እንደማድረግ እንደምትችው ማይንድሽ በቃ ተቀበልሽ ያ በቃ ወደ እግዚአብሔር አየሁና I was like ይገርምኝ ለምስ ጉድ ክንሰምዕና ጉድ ናይ ባሕቂ ዘለና ስቃይ መከራኸያ አኽለና ናይ ታሪክ ምዝባዕ ዝኸድካያ ምኽንያት ረሲዕኻ ብኻልእ ምኽንያት ጌርካ ምዝራ ካንሰምዕ ኣለና ሕዚ ንምዃኑ ናይ ኣሸንዳ ኣምባሳደር ኢላ ክትመረፅ ቆላስ ትርጉሙ ዝትፈልጦ ያ ንምዃኑ ቀዳማይ ነገር ግሮፎሞ ሕዚ ቀደም ብደርግ ግዜ እውን ክፋናቀል ከሉ ህዝቢ ትግራይ ህዝቢ ኢትዮጵያ ይኮነን ኮይኑ ኸይዱ ህዝቢ ትግራይ ኮይኑ ይኸይድ ተፈናቂሉ ሕዚ እውን መረበቱ ዝተፈናቂሉ ካብ ምዕራብ ትግራይ ብኣሽሓት ዝቁፀሩ ናብ ሱዳን ከይዶም ኢና ንፈልጥ ከም ትግራዋይ እንዳተቀተለ ስለዝነበረ ከም ትግራዋይ እንዳተጨፍጨፈ ስለዝነበረ ይኸይዱ እምበር ኢትዮጵያ ተኾይንማ ኣብ ኢትዮጵያ ምስተረፈ ንምንታይ ሱዳን ይኸይድ ስለዚ እስኸም ዝኸድክዮ እውን ልክዕ ኸማኺ ዝኸዱ ብዙሓት ኣለው ዲያስፖራ ኣብ ኣሜሪካ ድዩ ኣብ ኣውሮፓ ድዩ ኣብ ጀርመን ድዩ ንፈልጦ ብዙሓት መቃልስትን ኣለው ደቂ ተባዕትዮ ይኹን ደቂ ኣንስትዮ ማለት እዩ ዝኸዱ ምኽንያት ግን እቲ ህዝቢ ይጠምእ ስለ ዝነበረ እቲ ህዝቢ መድሓኒት ሲኢኑ
محكم مثل دسانة كابزي مدحانيتات كاب استفعلالي لمينا هواتينا نسودو زنبرنا ገንዘብ ተአኪቡ ዝለኣኽ ዝነበረ ደፍተር እስክርቢቶ ተገዚኡ ዝለኣኽ ዝነበረ ብዙሓት ዲያስፖራ ዘለዎ ዝኸዱሉ ምክንያት ግን ህዝቢ ኢትዮጵያ ኢሎም ኣይኮኑን ከይዶም ህዝቢ ትግራይ ኢሎም እዮም ከይዶም ከምቲ ትብልዮ ዘለኺ ኣይኮነን ነው ማለትስ እቲ ሓቅስ ክንዛረብ ኣለና ንምንታይ እዩ እቲ ታሪክ ዝغير በአማርኛ ተዛሪብ ክኩት አማርኛ ተዛረብ ዘለን በዓል ግራ ካቶይ ምክንያቱ በማዕናይ ማዓሲያት ብለና ዘላ ምክንያቱ ህዝቡን ይፈጠው ቆይ ህዝቢ ማን ከም ተሰደደ ሲፈልጥ እዩ ስለዚህ አስተካክልዮ ተስተዛረብኪ በአማርኛ አስተካክልዮ ዝኸድ ኩሉ ዕላማ ርግፀኛ ክትፈልጥ ይኸ 100% ማለት እዩ ህዝብ ኢትዮጵያ ከዚህ ኮነስ ህዝብ ትግራይ ይገኸልከ እና ግዶፍና ካልና ማርያም انا ባይዞይ ዜማስካ እንደዚህ ተወርዲ ይኸለ ሓሲበክን ገሚተክን ዘይፈልጥ ሰይኺ ማለት እስካ እንደዚህ ሲ ናይ መሕሳብ ደረጃ ክስ ከመይ ገይሩ እዩ ከም ኮይኑ ማለት ባኸመይ ዓይነ ሪክ ነራነ አስኻ ብልስቲ ይኸ ማለት ትትገብሩ የነርክ ሓገዛት ብዙሕ ነገር እንዲ ክትገብሩ ነርኪ ግን ከምዚ ዓይነት ተሓሳሳብ ዘለክ እኳ ፈጽሚ ተሰሚዕነ ዘይፈልጥ ደቅኖ እስቲ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ተወሳኺ መደብ ንየ ወይ ብወቀፂላ መብራህሪ ክኖልና እስቲ መጀመሪያ ዝመደብ ከጋውዘኩም ሱዳን ትንሽ ተወዛ ብዙ የኢትዮጵያ ህዝቦች እዛ ሄዶ ነበር በስደት በባድ ምክንያት ነበር ኢትዮጵያ ውስጥና በቃ እነሱ እናቶች ልጆች they are there ዜማ I don't want to disrespect you ግን ያየጨለማ ታሪክ ያየጨለማ ጊዜ ኢትዮጵያውያን ብለሽ በቃ ደመደምሽ በዛ ዘጋሽው ኢትዮጵያውያን ተሰደው ወዴት ወደ ሱዳን አረተ አሪኪለኝ ስለምንድን ነው የምታወራው ኢትዮጵያውያን ነው የተሰደዱ ተጋሩ ኢትዮጵያው ሆነው ነው የተሰደዱት ተጋሩ ኢትዮጵያው ነው ቀያቸውን ጥለው የወጡት ያየጨለማ ጊዜ ያየጨለማ ታሪክ በቃ እንደ ቀላል ኢትዮጵያን ብለሽ ማንን ለማስወደድ እንደሆነ ማንን ለማስደሰት እንደሆነ አላውቅም እኔ ደግሞ ልንገርሽ ምዕራብ ትግራይ የ9 ወር እርጉዝ ሁና በረሃ ለበረሃ በእግሯ የተንከረተተችው ትግራዋይ ነች እንጂ ኢትዮጵያ አይደለች አንድ ፍሬ ህፃን ልጅ በረሃ ለበረሃ የተንከራተተው ትግራዋይ ነው እንጂ ኢትዮጵያ አይደለም ትክክል ኦኬ ደግሞ ምዕራብ ትግራይ ህዝባችንን የተፈናቀለው ትግራዋይ ስለሆነ ነው ዜማ እንደሰማህ በእውነት ቪዲዮ ዚክ ተዘበጽሕ በጣም ደስ መለን ስለ ምዕራብ ትግራይ ወይ ደግሞ ስለ ምዕራብ ህዝብ ለማውራት ከፈለግሽ ወይ በትክክለኛው ታሪካችንን የጨለማ ታሪክ አውሪ ካልሆነ ግን ስለ ምዕራብ ትግራይ ለምዕራብ ትግራይ ልጆች ተይልን እሺ እኛ ቀያችንም ሰፈራችንም ህዝባችንም የጅብ የጨለማ የብርድ ኬንዳ ላይ የሚያሳልፈው ያለ አንቺ ያመተሽ ለማንንም ስታሽቃብጭ ለመሸጥ ታሪክ ወይ ደግሞ ያ የጨለማ ህይወታችንን ለመሸጥ ለማሳልፍ አይደል አንዳንዴ ለማሽቃበጥም ለማለትም ለከት የሚባል ነገር አለ እኔም በአማርኛ ያወራውሽ ያለሁት ልክ ኢንተርቪውን በአማርኛ አርገሽ እንደተናገርሽ ማይረባ ቃላት ወጥተሽ ደግሞ በአማርኛ አርገሽ ታስተካክይዋለሽ ኦኬ እኛ ኢትዮጵያዊ ስለሆነ አይደለም የተሰደድነው ትግሬውን ነው የወጣነው ኦኬ ተጋሩ ሁነን ሁለት ሀገራት 98 ብሔር እኛ ላይ ሲዘምት እኛን ለማጥፋት ሲመጣ ቀያችንን ሲያስወጣን this is የጨለማ ታሪክ ለትግራዋይ ስለዚህ ማሽቃበጥ ለማሽቃበጥ ቢያንስ በሌላ ነገር አሽቃብጡ እንጂ
በህዝብ በእኛ ህዝብ ላይ እና ደግሞ ጭራሽ በምዕራብ ትግራይ እንዳትመጡ እሺ እኛ ፋሚሊያችን ምናችን ሙሉ ናተን የሰፈራችን ልጆች አተን በየቀኑ ያመመን ዝም ብለን ያለነው ማንም መጥቶ እኛ ላይ እንደዛ አይነት እንዲያሽቃብጥ አይደል ለነገሩ አንቺውን እንዲያው ማፍሽን ነው መያዝ ያለብሽ አንድ ነገር ልንገርሽ ዜማ አፍሽን ነው መያዝ ያለብሽ ምንም ስለ ምዕራብ ትግራይ የምታውቂው ታሪክ የለም አንቺ አሜሪካ ነው ያደግሽው በቃ ትግራዊ ትንሽ አዎ ኦኬ እዛውኝ እንደዚህ አይነት ግን የኛን ስቃይ የኛን መከራ እስካሁን ህዝባችን ብርድ ላይና በጅብ እየተበላ ያለው ማንም ተነስቶ መጥቶ እንዲያንቋሽሽ በማይሆን ምን ይባል ኢትዮጵያዊ ያልክ ነው ስለዚህ ወጭና እንዳበላሽሻት መልሰሽ አስተካክያት ብጣዕሚ ሲሉ ማርያምን ፐርፌክት ለሆነ ዘራ ፐርፌክት ሆነ ሐሳባት ያቀርባና አነ ዜማ እስከ አሁን እንደዚህ ተወርዲለ ሐሳያ ከይፈልጥን ቁም ነገር የበእውነት እንዴ በዚህ ሰው ከመገሩ ኸይዱ ልጠየቀሉ ምክንያት ዘይፈልጥ ሰውኒ ኸይድ እስከ ሱዳን ንሕር ጠይቅ ኮይንከሲ ዝኸድ ኩሉ ዕላማ ዘይ ተፈልጥ ከመይ ዘልክ ትግራዊት ይኸስኺ ማርያምን ብጣዕሚ ዘሕፍሪ ብጣዕሚ እና ወፂኽ በአማርኛ ዘጥፋኸ የጥፋት አስተኻኽሊ በእውነት አስተኻኽሊ እዚ ቀልደ ትግራይ ኸይስክኒ ኸስኺ ወይ ድማ ስኺ ህይወት ስለዘይ ከበደክሲ በማንም ዝንከራተት ዘሎ ትግራዋይ ክትቅልዲ አይግበኪ ገሚተ ከይፈልጢ ወሪድክኒ ናይ መጨረሻ ወሪድክኒ ማርያምን እና ደቅኖ እዚ ካብራናውን ናይ ሎም መደብና እዚኦም መስል ነይሮም በኻሊ ቪዲዮ እስካዕ ዝረኸበኩም ብጣዕሚ ዝፈትወኩም እዚ ቪዲዮ ተሰመችኩም ላይክ ምግባር ይረሳዕ ከምኡውን ሰብስክራይብ ምግባር ይትረሳዕኩም ደቅኖ በኻሊ ቪዲዮ እስካዕ ዝረኸበኩም ደሓን ኮነ ላይ መቸኹም شير اساي شير لايك شير اساي شير لايك شير اساي شير لايك شير اساي